تمهارو كمل لهم قرب نلومي كتمهاروهم تداليوم زلو تحسطوتات كلاليكم دمستاتن فيدلاتن كوم ززارو منبابن مصحافن قصيلو متمارن منصالن عرسه نباب قالات زبلو تحسطوتات بقدم سعاب كتمهارو قديمو تمهارو كوا زبل دمسيو كوا كو ايكون كون زلزلهم كوا يزلزلهم استي مجمريا انا كبليه حزبونا دامصوني كوا ادامسكم ندو قرم استي نسخاتكمون مساي حبيركم بلو كوا صبو حزد ما نسخاتكم بلو نفعات قصيلو فيدل كون زرون أفسليدا تصحفو قريب لكم الله فلما أنا حدا بحدا كم ببالكم تخطاتلوني كجمرية كوا كوا تانا موداتا كوي حزر ما دمسن فيدالن بحدا نمرأي انا فتنا لنا استي نسخاتكم مساي حبيركم بلو كوا نفعت حزد ما ناتكاتون قدايو أنا نتم فيدلات كريكم نسخهم نتم فيدلات النارهم أنبو بلو نسخاتكمون كم تأنا صحفكو غيركم عاب دفتركم صحفو صحفكم ودو نفعت نمصحافن منبابن توساخي من المماد يدليو سلازي نزوم ناتلمامدكم صنحكم اب غزاكم مسكدكمون بتمساسالي مسمحازتكم بمخان مصحاف تلمامدو
ቀፂልና ምጥማርን ምንጻልን ቃላት ንለማመዲና ዝስዕቡ ቃላትን ፊደላትን ጥመሩ ፈለማ ኣነ ከመይ ከም ዝጥመር ከሪአኩም ኣርባዕተ ዝተፈላለዩ ፊደላት እዮም ዘለውኒ ነቶም ፊደላት እዚኦም ኣዳምፅዎም ኮ ሓ ለ ት ክጠምሮም እየ ኮሓለት ኮሓለት ተምሃሮ ኮሓለት እንታይ ማለት እዩ ኩሕሊ ኣብ ቅርንብ ዓይና ገበረት ማለት እዩ ዝበልኩም ንፉዓት እስቲ ነዞም ዝስዕቡ ፊደላት እናጠመርና ቃላት ንመስርት ኣዳምፁኒ ኳ ና ኳ ና እንትጥመር ኳና ይኸውን ኳና ኩ ሓ ኩ ሓ እንትጥመር ኩሓ ይኸውን ኳ ዳ ኳ ዳ እንትጥመር ኳዳ ይኸውን ኩ ሕ ሊ ኩ ሕ ሊ እንትጥመር ኩሕሊ ይበሃል ኩሕሊ ኩ ና ት ኩ ና ት እንትጥመር ኩናት ኩናት ምሳይ ብትኽክል ዶ አንቢብኩም ንፉዓት እዚ ድማ ንስኻትኩም ብግቡእ ኣደማምፃ ነቶም ፊደላት ብምጥማር ተለማመዱ ፊደላት ኮን ዘርኡን ብምጥቃም ዝተፈላለዩ ቃላት ምምስራት ከም ዝከኣል ተዓዚብኩም ዶ እወ ንፉዓት بمقتصال زناد محزنات زبل رأسي قارب لكم يو تخطاتلو كدمنا ابت من بام سجاركم زي سعبو حطوطات كحتكم نسخاتكم دما نتحطوين مملاس عفت سليدا زلو رأسن مستيو قريبو زلو سئلن عزاميدكم تحستو تمن باب انتاي كخون كم زخئل نمقمات فتنو صبو قميتكم دو قرم بزعبا صبو محازا وي كالي كم زخانة قميتكم مخانكم اي تراترن مباركس قميتكم حقي وي جيغا مخانو نمرقاز نتي من باب أنبيبنا مسودانا اينا نفلتو ناو بغطان السقاقر زناد محزنت سلمونن زمامن غوربا بتي يوم زمام
كحلت كحل ጨጉሪ ርእሳ ኩምር ዝበለ እዩ ሰሎሞን ኳሌታ ዘለዎ ክዳን ይፈቱ ክልቲኦም ዝተውሃቦም ዕዮ ገዛ ብውልቀ ይሰርሑ ብድሕሪዚ ብሓባር ኮይኖም የጽንዑ ኣብ ዕረፍቶም ኮኮደ ብምጽዋት ድማ ይዘናግዑ ምስ መሰየ ንናብ ገዝኦም ይኸዱ ኣንቢብኩም ከም ዝወዳእኹም ተስፋ ገብር ኣንቢብኩም ዝተረዳእኹም ምዃንኩም ንምጥላል ሕቶታት ምስትውዓል ክሓተኩም እየ ንስኹም ነቲ ሕቶ ካፍቲ ሰሌዳ እናረአኹም ንምምላስ ፈትኑ ቀዳማይ ሕቶ ጎረባብቲ ዝተብሃሉ መነመን እዮም ጎረባብቲ ዝተብሃሉ መነመን እዮም ብምጥማር ተለማመዱ ሰሎሞንን ዝማምን እዮም ዝበልኩም ልክዑ ካልኣይ ሕቶ ሰሎሞን እንታይ ይፈቱ ሰሎሞን እንታይ ይፈቱ ብምጥማር ተለማመዱ መሊስኩም ዶ እዋ ሰሎሞን ኳሌታ ዘለዎ ክዳን ይፈቱ ዝበልኩም ልክዕኹም ሳልሳይ ሕቶ ክልቲኦም እንታይ ይጻወቱ ነይሮም ክልቲኦም እንታይ ይጻወቱ ነይሮም መሊስኩም ዶ ኮኮደ ዝበሃል ጸወታ ይጻወቱ ነይሮም ኮኮደ ዝበሃል ጸወታ ይጻወቱ ነይሮም ዝበልኩም ንፉዓት ንስኻትኩም ኣብ እዋን ዕረፍቲ እንታይ ትገብሩ ንስኻትኩም ኣብ እዋን ዕረፍቲ እንታይ ትገብሩ ንዝብል ሕቶ መልሱ ነናይ ባዕልኹም ኣብ እዋን ዕረፍቲ ትሰርሕዎ ስራሕ ከም ዝጽሓፍኩም ኣይጠራጠርን ገሌኹም ንወለድና ንሕግዝ ገሌኹም ድማ ምስ መሓዙትና ንጻወት ኢልኩም ዝመለስኩም ትኽክል ኢኹም በሉ ናብ ዝቐጽር ርእሲ ንሰግር ሕዚ ድማ ኣብ ሰሌዳ ቀሪቦም ዘለዉ ፊደላት ቅደም ሰዓቦም ብምቅናዕ ቃላት ምምስራት ትለማመዱ ኢኹም ኣነ ሓደ ኣብነት ከሪአኩም ይሰኑ ይሰኑ እዞም ፊደላት እዚኦም ኣቃኒዐ እንትጽሕፎም ሰኑይ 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 ትፈልጢኹም ትምህርቲ ንጅምረላ ሰሙን ማለት እያ በሉ ስርሑ
وديهم دو عشي ناي مجمريا حتو ملسي قدام ناي كالايت حتو ملسي عربي ناي سالسيت حتو ملسي حاموسي لكم أقانعهم قالات انترا مسريتكم نفعت كاتسيلنا نمهارو صحفتي تمهارو صحفت التلمامدلو أوزي كيكونس أبجزاهم يخم تلمامدو زهبكم عيو جزا أو أن عرفتي نولدي تقبر لهم حاجز انتاي كم زخانة بزرزر جلسكم بصحف حزكم كتمسو أبقت علي حبيرنا نريونا تمهارو أمنا لما عنتي مهرهم دمستاتن فيدلاتن كوا مسزرو مدمات منباب مصحف كم استلمامدكم بمغصال بفيدل زتانسو قالات متمار تلمامدكم زناد محزنات زبل عرس نباوون أنبيبكا بمردا حتوتات مستوعال مملاسكم قدم سعاب استمزابل فيدلات بمقنع قالات مهنات تلماميدكم الله تمهارو نلوم استرالو لكم تمرتي عوزي زازم أو قصالي بخالي تحسطو تمرتك سامن رخب دحان سنة